History maker Balochi. بلوچ ءَ دیر نہ کہ نوکیں آزمانک ءِ سفر، چو کسہ بلوچ ءِ کرا وھد ءَ چہ است انت، ہما زمانہ کہ زندگی بندات بلوچ ءِ گون پیداک انت، بلوچ ءِ کرا کسہ وھد ءُ قدیمہ است۔ بلے نوکیں دور ءَ کہ بلوچ ءِ نوکیں لبزانک انت، اے لبزانک ءَ آزمانک ءِ بندات ہم نوکیں رنگے ءَ بوتگ۔ بلوچ ءِ آزمانک ءِ جیڑہانی، چونکہ دوئیں نبشتہ کار ہم منی دیما نشتگ انت، اے زاناں کہ اے کسہ ءِ نویسگ ءِ وھد ءَ کجام کجام جیڑہانی آماچ باں۔ بلوچ مدام گوشی کہ بلوچ ءَ شریں ناکاک مہ وان ئے، اے گلگ ءَ کہ بلوچ ءِ آزمانک ءِ زبان استیں، فکشن ءِ زبان نہ انت۔ آئی ءِ کارست اوں چیر تراں، زبان ءِ چیرا، زبان ءِ چیرا چیر تراں، آئی ءِ شعری زبان انت۔ و ما اے ہم گندیں کہ مردم گوشاں کہ بلوچ ءِ اگاں کارست شوانگے ہم آ فلسفیانہ گپ جاں، گپ ءُ تران کن۔ بلوچ ءِ کارست، آزمانکار ءِ کارست جنینے گد دوچی کن، آ ہم وتی واباں زوریت ءُ کٹورانی تہا کن۔ نوں ما اے سجہیں جستانی دیما کاریں۔ و بلوچ ءَ چونکہ یک ناولے است، بلوچ ءِ کرا ما ہمینچو پروگرامانی تہا، دیوانانی تہا نشتگاں، آ ناول ءِ یا گدار ءِ ذکر ءَ بلوچ ہچبر نہ کن۔ من نزاناں چیا بلوچ آئی ءَ ناولے یا گدارے مان نیاری یا و آئی ءِ سرا انچو جتا کتگ کہ وتا چی کہ تو گوشے بلوچ ءِ فکشن ءِ بہر نہ انت۔ آ سوب انت، عبدالستار پوردلی ءِ سوب۔ آئی سرا ہچبر گپ نہ بوتگ۔ من اش نہ کتگ کسے ءِ دپا، ہمینچو مراگش ءَ من شتگاں، آئی سرا صرف ایوکا منی دیما نبشتانکے گوستا صبا دشتیاری ءَ، یک نبشتانکے انگریں واہگ ءَ ہوار یا نبشتانک ہمائی تہا اے نبشتانک است انت کہ عبدالستار پوردلی ءِ گدار ءِ سرا۔ سوب ءِ زبان رخشانی بلوچی گالوار ءَ، رخشانی گالوار ءَ، آ گالوار بگندے مئے کرا انگا آ وڑ وانگ نہ بوتگ یا کہ دگہ سبب بوتگاں، من نزاناں کجام سبب انت کہ آ گدار ءِ سرا گپ ءُ تران نہ بی یا اے دومی ایڈیشن ہم مئے دیما نہ گوستگ۔ شاہ محمد مری ءَ استیں گندم کی روٹی ءِ نام ءَ رجانک کتگ۔ یک بہترین آزمانکے عبدالستار پوردلی افغانستان ءِ جہمنند انت۔ ما وتی مراگش ءِ بندات ءَ کنیں۔ ما وتی اولی جست ءَ چہ شرف شاد ءَ کنگ لوٹاں کہ شرف شاد، ساجد حسین ءِ نبشتانکے دیما گوستگ ات۔ آ گوشی، بلوچ ءِ آزمانک ءِ زبان شعری زبان ءِ۔ بلوچ ءِ ہمینچو آزمانکاراں آ شاعر آں۔ آیاں شعر نبشتہ کتگ۔ چونکہ منیر مومن ءِ چیریں نامے ءَ نبشتہ کن، گڑا ناگمان دمان ءَ نبشتہ کن کہ انچو گمان بی کہ اے آزمانکار شاعرے، مزنیں شاعرے۔ بلوچی ءِ حنیف شریف بہ بیت، یا داد صاحب بہ بیت، تو وت بہ بئے، ناگمان بہ بیت، یا دگہ بازیں مردم استاں، درا شاعراں پیداک باں و ساجد حسین گوشی کہ شاعری منت واریں۔ و چہر شبین ہمینچو ہستاں ہم شاعرانہ انت۔ آ گوشی کہ گیشتر آزمانکانی وانگ ءَ گمان بیت کہ نثری یا ردانکی لچہ آں۔ تو اے جاور ءَ چون گندئے، چون دیستہ، چون مانتہ؟ منی ہیال ءَ کہ ساجد حسین ءَ کہ گپ جتگ، اے نوکتریں آزمانک ءِ باروا اے گپ جتگ۔ اگاں نہ ما بلوچی آزمانک ءِ کہ 1951 ءَ شروع بیت دانکہ مرچیگ ءَ، آئی ءِ توکا اے وڑیں چیز نیست انت۔ مثلاً تو اگاں سید ہاشمی ءِ بازیں کرداراں بچارئے یا کہ ہما گچین آزمانک ءِ توکا کہ آزمانک بندات ءَ بوتگاں، نعمت اللہ گچکی ءِ، کریم دشتی ءِ، مراد ساحر ءِ، اے آزمانکاں بچارئے، گڑا آہانی آزمانکانی زبان نثری زبان انت و ہما زبان انت کہ بلوچی ءِ وتی جند ءِ زبان انت۔ تو اے گپ ءَ گوشگ بیت نہ کنت کہ سرجمیں زبان شعری رنگ ءَ انت۔ البتہ ہمے نوکیں دور کہ اتکگ، نوکیں دور ءِ توکا ماڈرنزم ءِ زمانگ ءَ تجربہ چہ گندگ اتکگ کہ آ منیر مومن ءِ کرا تو گندئے یا داد صاحب ءِ کرا تو گندئے۔ بلے اے ہم منی ہیال ءَ ایشی ءِ سبب اے نہ انت، ایشی سبب ایش انت کہ ایشی ءِ پژدرے ہست انت۔ ہر وہدے کہ ترقی پسند تحریک و حلقہ ارباب سوبکار ءِ درمیان ءَ کہ ہما شاعری ءِ یک چیز بیتگ ءَ، گڑا ایشاں کسے اردو، اے مئے کرا کہ نوجوان استاں، بلکہ اردو ءَ چہ ہم اتکگ کہ آہاں اے نظم ءِ زبان ءَ را بدل کتگ۔ و پدا 1960 ءَ کہ ایشاں، ہمے مردماں نثر ءِ نیمگا کہ اتکاں، گڑا ایشاں ہم ہمے زبان وتی آزمانکانی توکا کارمرز کنگ شروع کو۔ تو اے چیز رجحان، مئے چونکہ درستیں رجحان، ادبی رجحان گیشتر چہ اردو نیمگا چہ اتکگ۔ مئے وتی کرا چہ تحریک و نیتکگ۔ ترقی پسند تحریک بہ بی یا ماڈرنزم بہ بی یا کہ وجودیت و اے چیز بہ باں، اے گیشتر ما چہ دری زباناں چہ زرتگ و وت کرا آورتگ۔ تو ہمے واسطہ کسے اے ہم اے رجحان مئے کرا اتکگ۔ بلے ایشی دگہ یک چیز ہم است کہ ہر وہدا آزمانک نبشتہ کنگ بی تو اصلا یک فنی تجربہ ئے کنگا بئے۔ اے فنی تجربہ تئی کریکٹرائزیشن توکا ہم کئیت، تئی پلاٹنگ توکا ہم کئیت، تئی زبان و بیان توکا ہم کئیت۔ و اے کہ مطلب باز مردمانی وتی تبے بیت، آہاں کسے گپے تچکا تچک گوشگ وش نہ بیت۔ یا کہ ہما آزمانک ءِ تہا یک نوکی آرگ واسطہ آئی ءَ را کسے زبانے ہم وتی نیمگا دئیگ کوشش کنت۔ پرچہ کہ تو ہر وہدے کہ فن کریئیٹ کنگ لوٹے، ازم ساچگ لوٹے، گڑا تو لوٹے کہ چیزاں نوک بکنے، پیش بدارے۔ تو ہما کہ رفتگیں راہیں آئی ءِ سرا تو گوزگ نہ لوٹے۔ تو اے نوک کنگ ءِ چیز کہ ہستے، تئی زبان توکا ہم کئیت، تئی اسلوب توکا، تئی درشانداب توکا کئیت۔ و اے یک خرابیں چیزے نہ انت۔ اگاں یکے وتی افسانہانی توکا یک نوکیں زبانے تجربہ کنگ ءِ کوشش کنت، اے ادب ءِ توکا یا روایت ءِ توکا اے چیز ہست انت۔ کوئی بات نہیں۔ بلے اے گپ ءِ توکا ما اختلاف کناں ساجد حسین ءَ کہ ما اے بارہ مضمون لکھتگ کہ اے زبان کہ است شعری زبان انت۔ اے شعری زبان نہ انت۔ اے کسے نوکیں افسانہ ءِ ہما اسلوبیاتی تجربہ ءِ کہ مئے کرا ہم آئی ءِ اثرات اتکگ۔ ما دومی جست ءَ تئی نیمگ ءَ پدا کاں، ٹاپک ما کائیں کہ اختر بلوچ تو اے سفر ءَ تو وت ہوار ئے، اے نوکیں آزمانکاری سفر ءَ۔ نویسگ ءِ وھد ءَ بلوچ جیڑہانی آماچ بیت۔ تو وت کہ اے سفر ءَ گوزگ ءَ ئے، تئی ہیال ءَ چونیں جیڑہ انت کہ آ آزمانک ءِ دیما مان اڑ انت؟ منتوار۔ ما وت چوناہا اگاں بلوچ ءِ جیڑہ بہ باں، بلوچ ءِ چاگرد ءِ تہا، ادب ءِ تہا، سیاست ءِ تہا، عام زندگی ءِ تہا جیڑہ سک باز انت۔ ہمے وڑا بلوچ ءِ افسانہ نگار وہدے کہ نبشتہ بیت، گڑا آئی ءِ دیما سک باز اڑاند کیت۔ مثال ءِ ہبرا تو انوں گپ ءَ ات ئے کہ زبان ءِ حوالہ ءَ ساجد حسین گوشگ ءَ انت کہ بلوچی ءِ توکا مطلب گیشتر شعری زبان یوز بوگ ءَ۔ زبان مئے واسطہ ہوں بلاہیں جیڑہے بوت کنت۔ آئی وجہ ایشی کہ ما ایشرا شعری زبان گوشگاں، اصلا اے ادبی ڈیوائسز انت۔ ایشانا ما ڈیوائسز، ایز اے ڈیوائسز ما ٹریٹ بکناں و بسمجھاں کہ اے ہرچ کجا یوز بوت کناں۔ ضروری نہیں کہ مطلب ما آئی را افسانہ، شعرا کہ یوز کنگاں، افسانہ یوز مکناں۔ منی دیما گیشتر مسئلہ جنجال نبشتہ ءِ وہدا کہ اتکا، من مدام تھیم ءِ سرا نبشتہ کتا۔ من وتی زیکیں ادیبانی کہ افسانہ نگارانی گیشتر کہ افسانہ آں من ونتا دیستا، آودا من ہمے مارتگ کہ آ بنگپ ءِ دنبال کتا۔ بنگپ ءَ را ارزش دیگ ءَ انت، بنگپ ءِ سرا کسہ گران کنگ ءُ برگ ءَ انت۔ نوں منی واستہ مسئلہ اے بوتگ کہ ما تھیم ءِ سرا نبشتہ کتا، تھیم وہدے یک کسہ تیار بوتا، ما باز رندا جنجال ءَ کپتگوں، ایشی ءَ را نام ءَ چون بدیاں۔ اے جنجال منی دیما، منی تجربہ ءِ توکا منا باز مطلب چے کتگی۔ بلے منی کرا بلوچ ءِ کرا کسہ ءِ گوشگ ءِ ربیت سکا کوہن انت۔ بلوچ ءِ کرا کسہ ءِ جند، اگاں بوت کنت من رد بہ باں، بلے تنیگہ تک بلوچ ءِ اورل لٹریچر ءِ توکا ہمینچو کسہ ہست انت کہ اے کہ جمع بوتگ ء، کلیکٹ بوتگ ء، یک جاگہ بوتگ ء، اے آہانی سیک ء چارک نیاں، چارک ء بہر نیاں۔ تنیگتا یعنی ما آ نہ پولتگ ء۔ بلوچ کوہن و قدیم ء چی قصہ گوئیں راجے وا۔ اگر تو سفر یا جاگے روگا ئے تو یکے اوتاک ء سر بئے، گڑا درساں چہ پیسر ترا اے گوشگ بیت کہ حال کن، حالاں دے۔ تئی ہر قدم، ہرچ قدم ء توکا قصہ ء ترا گون تو روگا ئے۔ بلے نبشتہ ء دوران ء مرچی ما نوکیں فکشن ء کہ کاراں چاراں، نبشتہ ء دوران ء مئے جنجال اے باں، ما اردو ء گوں برواں، وتی اے ما کوہنیں ربیت ء گوں برواں، یا کہ ما دگہ دری زبانے کہ واناں، آود ء چہ ما سان بزوراں۔ اے جنجال بلوچ نبشتہ کار الما دیما۔ گوں تو اے جست ء ادا ہوار کنیں کہ بلوچ آزمانکار آزمانک نویسگ ء اچانک ء قصہ نویسی ء چہ سدی، آ قصہ نویسی ء آزمانکار ء یلہ داں۔ آ کجام سبب کہ آزمانکار یلہ داں دگہ نیمگے رو؟ ہاں، اے جنجال ء سبب منی ایز اے یک لٹریچر ء نودربرے سبب ایشی اے بوت کننت کہ ما افسانہ ء جند انچو کہ ما افسانہ ء ہسٹری ء چاراں، شارٹ اسٹوری ء مشینی دور ء پیداوار انت۔ نوں اے ساعت ء بلوچی ء توکا افسانہ ء ازم ء سرا کار نہ بوتگ انچو۔ مطلب، تو فکشن ء، اگر تو فکشن ء حوالہ بچارے، بلوچی ء ترا مواد سک کم دست کپی۔ مطلب، داد صاحب ء کمو کار کتا، شرف صاحب ء کار کتا، سکی بلائیں پیمانے ء ہیوج، یعنی اے فیلڈ ء توکا کار نہ بوتا، ازم ء سرا انچو سکی مزنیں دسترسی نیست۔ و مئے نبشتہ کار ازم ء سرا ما اگاں زیہیں وتی فکشن ء بچاراں و مرچی فکشن ء بچاراں، زیہیں فکشن ء مارا ہمے محسوس بیت کہ مئے نبشتہ کار ازم ء را انچو ترجیح دیگ ء نہ انت۔ ازم ء سرا پٹ پول نہ بوتا، ازم ء سرا مواد مارا نہ داتگش و مئے نگد سک نزور انت۔ اگاں نگد مئے کمو محکم بہ بیت انت، ہمے جنجال کہ مرچی ما ادا ڈسکس کنگ ء آں، مئے اے جنجال ء مئے نگد کم بوت کن۔ نگد ء پڑا مطلب لنکوک ء سرا حساب ء مردم کار کنوک، کتاب ہوں لنکوک ء سرا حساب بنت انت۔ نوں زیہیں و مرچی نبشتہ کار ء توکا، منی خیال ء زیہیں مردماں، زیہیں نبشتہ کار گیشتر ٹرانسلیشن کہ کتا، آئی ء دیستگ کہ فارمیٹ ایش انت، اے فارمیٹ ء قصہ ء نوں واب کنگی انت، قصہ ء ساچگی انت۔ ہمے فارمیٹ ء را حالاں ازم ء سرا انچو چی نہ بوتا۔ مئے مستریں جنجال منی خیال ء ہمیش انت کہ ازم ء سرا ریسرچ نہ بوتا، پٹ ء پول نہ بوتا، ما مواد انگہ دست کپگ ء نہ انت۔ تئی واجہ سرپد تئی نیمگ ء کئیں کہ چونکہ تو منیر بادینی سرا نوں نبشتہ کتا، منیر بادینی را ونتا، آئی سرا ما پی ایچ ڈی ء پڑ تھیسس کہ نوں ما ادا کئیں کہ بلوچ ء ناول تو چون دیستا، گدار تو چون دیستا؟ عبدالفتاح پوردلی بہ بی، نازک بہ بی، چہ زبان ء حوالہ یا تکنیک ء حوالہ ء، بلوچ ء کرا انچیں ناول ء گدارے ہست کہ ما اے سرا بگوشیں کہ پہر بہ بندیں کہ اے مزنیں گدارے یا اے وڑیں چیز ہست مئے کرا؟ اے وڑا ادب توکا مئے کرا چونکہ ما کہ دورانیہ ایں باز کسان ایں و ما اے گوشت نہ کنیں کہ مئے کرا یک ہائی فائی لیول ء یک ناولے نوشتہ کنگ بوتا۔ بلے ما کہ روایت ء چاریں گڑا اے توکا بازیں چیز است کہ مارا یعنی باز دلجمی دیاں کہ اے باروا کار کنگ بہ بیت۔ مثلاً سید ہاشمی کرا تو نی نازک ء وانیں گڑا اودا کہ ہما زبان و بیان و ہما چیانا کہ کیپچر کنگی، ہما ٹائم آنا کہ سیٹنگ ء حساب ء کہ ہما ناول لکھتگی، آ باز شریں وڑے ء آئی ء را پریزنٹ کتا۔ ہمے وڑا کہ سوتکار انت۔ تو منیر بادینی افسانہ، ناول، تو شریں تو ناول من جو وتی تحقیق توکا چارتگاں۔ آ باز شریں موضوعان سرا گپ جنت انت و آہانی توکا کوالٹی ہست انت کہ آ اگاں شریں وڑے ایڈٹ کنگ بہ باں، شریں وڑے پدا تراش و خراش کنگ بہ باں، گڑا آہانی توکا بہترین ناول تلف کت کنت انت۔ بلے چونکہ منیر احمد بادینی وتی یک تبے و آ تب اش انت کہ بس نبشتہ کنت و یک برگا دور دنت انت۔ نوں فن انچیں چیزے کہ آئی ء مدام تراش و خراش ء ضرورت بی، ایڈٹ ء ضرورت بی، آئی ء زبان ء سرا کار کنگی، آئی ء کریکٹرانی سرا کار کنگی۔ منی ہیالا اے وڑا ہما کار نہ کنت۔ تو آئی وجہ چہ کسے ہما کہ بہترین چیز انت، آ بہترین وڑی پریزنٹ نہ بیت۔ اصل چیز ایش کہ گدار توکا پریزنٹیشن یا کہ آئی پیش کنگ ءِ انداز آ باز اہمیت داریت۔ نوں آئی کریکٹرائزیشن زبردست انت، آئی پلاٹنگ زبردست انت، آئی اسلوب وتی ہم است انت، آ شر انت۔ تو اسلوب توکا آئی ہنچیں لفظاں کہ آ مئے بلوچی تباہ ہم باز جاگہ اردو ترکیباں گوں نبشتہ کن یا دگہ انگریزی ءُ اردو لفظاں کسے استعمال کن، کارمرز کنگا انت۔ منی تجزیہ ایش کہ منیر احمد بادینی ءَ کہ اے 100 ءَ گیش ناول لکھتگ انت، ایشاں توکا ہمینچو کہ ما ونتا، ایشانی توکا لہتے انچیں ناول ہست کہ آہانی سرا اگاں کار کنگ بہ بیت، پدا منیر بادینی بنندی آہانی سرا کموکے کوشش بکن تو آ باز بہترین چیز بیت کت کننت۔ او بازیں آئی ناول ہستاں کہ افسانہ انت۔ آئی زور دراج کش کتگ انت۔ بازیں کسے طویل مختصر افسانے تو بھی بدل بیت کت کناں، بازیں ناول توکا بدل بیت کت کناں۔ بلے آئی ہما ریپیٹیشن، آئی توکا وتی ہما کہ فلسفہ یا پیش کنتے، آ زور مان گیتگ و دراج کش کتگ انت۔ اے اگاں ایڈٹ کنگ بہ بہتر انت، بلے مثلاً ما اے شال ءِ گلیں بازار سرا کار کتا۔ شال ءِ گلیں بازار منی ہیالا کسے بلوچی شریں ناولاں چہ یکے کہ آئی توکا ترا بازیں چیز گندگا کاینت۔ یکے ایشی کہ آئی توکا ترا تاریخ ءِ یک بہرے گندگا کئیت کہ 1960 ءَ بگر دانکہ 2000 ءَ بلوچستان ءِ سیاسی چست ءُ ایر چتو بیتگاں، سماجی چست ءُ ایر چتو بیتگاں، تعلیمی چست ءُ ایر چتو بیتگاں، آ ترا گندگا کاینت۔ دومی آئی کہ ہما تہذیبی پژدرے کہ ہستے، آ باز اہمیت داری کہ ترا آئی توکا تو بلوچ مکمل تہذیب ءَ را گندگا ئے کہ یک ڈاکومنٹ بیتا آئی توکا دودمان کہ بلوچ چونیں زندے گوازینگی، آئی فکر چیاں، آئی خیال چیاں، آ چیزاں چون چارگا۔ او فن ہم کسے آئی کرا چی کہ نفسیاتی، مطلب ہما مردمانی نفسیات چی ایں، اودا کسے آ چون ہما حالات آں، آہانی سرا چونیں نفسیاتی اثرات پیدا کتا، آ ہم ترا گندگ ءَ۔ مثلاً 1970 کہ نیپ حکومت ختم بی اور پدا بازیں مردم مزاحمت ءِ نیمگ ءَ رواں، تو آ اودا اور مزاحمت ختم بیگ ءَ چہ پد مردم ءِ سرا چونیں چونیں نفسیاتی اثرات آیاں، آ ہم بہترین وڑے پورٹریٹ کتگ انت۔ تو منیر احمد بادینی ما گوشاں کسے مئے بلوچی ءِ ہستیں دور ءِ مستریں ناول نگار انت۔ او آئی ءِ بس ہمے کمزوری انت کہ یک رندے چیزاں نبشتہ کن، پدا دور دنت۔ بلوچ گوشن پاس ہم چکے کاری، گڑا آئی ءَ چٹی چٹی صاف کنت، تانکہ کسے تو فن ءَ را وتی کہ صفا نہ کنے، ڈولدار نہ کنے، خوبصورت نہ کنے، و آئی پریزنٹیشن ءَ خوبصورت نہ کنے، گڑا بازیں کمی بیشی آئی ءِ توکا ہستاں۔ باقی بلوچی نوں گپ ایشی کہ منیر بادینی ءِ ناول ءَ ما در کنیں، بلے بلوچی ءِ دامن باز تنک کئیت، 30، 35 ءِ درمیان ءَ کئیت۔ و اے 35 ءِ توکا بازیں ناولٹ ہم، تو ناول ءِ حساب ءَ ہم نہ، وتی تاکدیم ءِ حساب ءَ ہم، وتی بنگپ ءِ حساب ءَ ہم، وتی پریزنٹیشن ءِ حساب ءَ ہم کسے آ تو ناول آہاں گوشت نہ کنے۔ البتہ کوششاں شر انت۔ مثلاً بلوچی ءَ اولی رندا اے آر داد ءَ کہ وتی ہمے ناول لکھتا، آئی توکا تو نفسیاتی کسے ہما چیز کہ پیش کتگاں کہ باز جوانیں تجربہ اے۔ یا کہ نازک ءِ ہما تہذیبی پژدرے ءَ باز اسٹرانگ انت، ترا یک شریں چیز کنت، ہمے وڑا سوتکارے انت۔ یا کہ نوکیں زبان بیان ءَ گوں کہ حنیف شریف ءَ وتی چگرد پل نبشتہ کتا، و ہما علامتی و ہما یک چیا کہ آ نبشتہ کتگ، اے یک جوانیں تجربہ اے۔ بلے چونکہ اے کہ 30، 35 افسانہ ناول آں، اے ناولٹ آں، اور ایشانی توکا تو گوشت نہ کنے کہ بلوچی ناولے کہ ہما بنیاد مضبوط ہے۔ وہ کہ منیر بادینی ءَ 100 ءَ گیش ناول نبشتہ کتا، بلے ناول ءِ فن ہمچو وسیع، ہمچو شاہگان انت کہ تو آئی ءَ یک مردمے ءِ، یک فلسفے ءِ و یک لیکہ ءِ بنیاد ءَ مزن گوشت نہ کنے۔ ما پدا تئی دیما کائیں، یک جستے است کہ قصہ ءَ را بلوچ ءَ لوٹ نہ کتگ۔ ما کہ گندیں اردو ءَ مطلب ما نزیک ءَ چاریں، انتظار حسین وتی کوہنیں قصہ کارا بوت۔ مثلاً گوتم بدھ ءِ قصہ ہاں نوک کن یا کہ اے دگہ تئی اے چوشاں الف لیلہ ءِ قصہ ہاں نوک کن۔ انچیں قصہ ءِ روایتے دیما کاری، پدا نوک کنت ءَ انچو دنت کہ اردو ءِ مستریں آزمانکار بیت۔ آ کہ نوبل پرائز لسٹ ءِ نام ءَ بکن۔ نوں بلے بلوچ ءَ اے چیز دست نہ جتا، ایشی ءِ درآمد بوگ ءَ بلوچ ءِ گوں نوں اے قصہ چو درآمد انت، چو جست ءَ کتا۔ ایشی سبب چی بوتگ؟ بلوچ ءَ دلگوش نہ داتگ یا بلوچ دار دور کتگ؟ اے نوکیں قصہ ءِ توکا ہم اے چیز پش کپتا، دور کنگ ءِ سبب چی بوتگ؟ اے کہ گیدی قصہ ما یا داستان ما اشانا پدا آزمانک ءِ توکا بدل کنگ، اے یک حصہ، یک اسپیکٹے، یک بہرے فکشن ءِ۔ ایشی ءَ تو گوشت نہ کنے کہ مضبوط، وہ کہ مضبوطیں بہرے، ایشی ءَ اگر مردم چلے ونی چی بکن، بلے اے یک اسپیکٹے۔ کلی طور پر کہ فکشن ءِ چی گوشت نہ کنے۔ دومی گپ ایشی کہ بلوچ ءَ کہ آزمانک نبشتہ کنگ شروع کتا، آ ہمے دور ءَ نبشتہ کنگ شروع کتا کہ اردو مئے کرا بیتا و اردو ءَ کسے ترقی پسند تحریک وتی دوران بیتا۔ کرشن چندر نبشتہ کنگی، سعادت حسن منٹو نبشتہ کنگی، راجندر سنگھ بیدی، قرۃ العین حیدر و عصمت چغتائی، اے درو نبشتہ کنگا انت۔ تو ظاہر ہے، بلوچی وتی کرا افسانہ جند نہ بیتا۔ آ کہ آزمانکا وانی یا بری وتی کرا کشے مردمانی آزمانکا وانی۔ و گڑا پدا ہمیشاں چی وتی واسطہ نوکیں، چونکہ مئے کرا دستونک اتکا، نظم اتکا، ہمیدا آزمانک ہم اتکا۔ تو من بنداتی رجانک کتگیں آزمانکاں بچارے، آ ہم کستیں ہمے مردمانی، ہمے کیچی و ہمیشہ ہمے مردمان کہ آ ترقی پسند تحریک ءِ واسطہ موٹیویشن ءِ سبب بوتگ۔ تو ہمے وجہ ءَ کسے بلوچ ہمیشانی ونتگ، ہمیشانی رندگیری کتا، پدا ہمے حساب ءَ آزمانک لکھگ ءِ کوشش کتا۔ آ وڑا آہانی کرا اے چی نہ بیتا کہ ما وتی، ما کہ قصہ ایں، آئی ءَ را آزمانک ءَ بدل بکن۔ تو چو نہ بی ہم۔ چو مطلب ہچ ادب تو کئی وڑ نہیں کہ آئی ءِ درستیں کلی سرمایہ کسے تئی ہما روایتی قصہ ہاں چی اتکا۔ تو بلوچ کرا ہم ظاہر ہے ہمے وڑ بیتا۔ البتہ بلوچ کرا قصہ ءِ کہ ہما مضبوطیں روایت ہستیں، آئی ءِ زبان، آئی ءِ بیان، آئی ءِ کریکٹرائزیشن، آئی ءِ چیزانی ٹریٹ کنگ ءِ کہ ہما انداز ہستیں، آ باز مضبوط ایں۔ اگاں ایشی ءَ را بزیرگ و پدا بلوچی آزمانک ءِ توکا کارمرز بہ بیت تو بہترین بیتیں۔ ایشی ءَ چہ اے بیت کہ تئی بلوچی زبان ءِ کہ ہما تب انت، وتی نبشتہ کنگ ءِ ہما ہم دیما کئیت انت، بلوچ ءِ جند ءِ نفسیات انت، آ ہم دیما کئیت انت۔ او قصہ گوشی ءِ کہ تئی وتی یک پیٹرنے جوڑ بوت کنت، ایشی ءَ چہ آ دیما اتک ہم۔ بلے چونکہ آزمانک ءِ جند مئے نہ انت، آزمانک چہ ڈنا اتکگ، آئی ءِ وتارا یک راہبندے گون بوتگ، قصہ، پلاٹ، واقعہ، کردار، آئی ءِ شروع کنگ، آئی ءِ ہلاس کنگ، کلائمیکس، اے تو درو ڈنا اتکگ انت۔ تو ظاہر ہے تو نوکیں چیزے کہ ڈنا چہ زیرگا ئے، تو ہمائی ءَ را چہ زیری ءَ کارے، تو ہمائی حساب ءَ نبشتہ کنی ئے آئی ءَ۔ ما اگاں دستونکے نبشتہ کنگ ءَ، ما آئی ءِ ردیف ءُ قافیہ دل بہ کنیں، تو گوشیں ما دستونکے نبشتہ کنگ ءَ، بلوچی دستونکے، گڑا نہ بیت۔ اے دگہ چیزے بوت نہ، بلے بلوچی دستونکے بوت نہ۔ ہمے وڑا کسے، تو وہدے شارٹ اسٹوری نبشتہ کنگا ئے، گڑا ترا آئی ءِ کہ ہما فنی لوازمات ہستاں، آ ترا ہمودا چیزے بکن۔ ترا چارگی انت کہ موپاساں چون نبشتہ کنگا ایں، چیخوف چون نبشتہ کنگا ایں، ایڈگر ایلن پو چون نبشتہ کنگا ایں، سعادت حسن منٹو چون نبشتہ کنگا ایں، تو ہمائی ءَ را زیرے وت کرا کارے و ہما بنیادا وتی آزمانکا دیما برے۔ پرچہ تئی نہ انت۔ ہاں، و اودا ضروری ہے کہ تو وتی آئی ءَ بلوچی چون بیت کنت؟ بلوچی وڑ بیت کنت کہ آئی ءَ تئی کہ ہما ندارگ ءَ وتی بہ بنت، مردمانی وتی بہ بنت، مردمانی تب و نفسیات ءَ وتی بہ بنت، آئی ءِ کہ ہما پژدریں آ وتی بہ بیت، چاگرد وتی بہ بیت، گڑا تو کسے کامیاب ئے۔ تو اگاں چیخوف ءِ افسانہ ونتا و پدا تو لوٹے کہ من گوادر ءِ مردمے ءِ کسہ ءَ ہمے چیخوف ءِ وڑا بہ لکھاں و آئی ءِ پژدر ءَ سینٹ پیٹرسبرگ ءَ بہ کرے یا ماسکو ءَ بہ کرے، گڑا آ تئی آزمانک نہ بیت۔ آ گڑا تئی کسہ ءَ آئی ہما کہ ہم ختم بیت۔ بلے اگاں تو چیخوف ءِ ٹریٹمنٹ ءَ گوں، چیخوف ءِ ٹیکنیک ءَ گوں، چیخوف ءِ تھیم ءَ گوں افسانے نبشتہ بہ کرے، و آئی ءَ تو گوادر ءِ مردماں، گوادر ءِ ماحول ءَ، گوادر ءِ کرداراں بہ کرے، گڑا بہتر بیت۔ ما اے گپ ءِ نیمگ ءَ کائیں کہ بلوچ ءِ، چوناہا گوشاں کہ قصہ ہما آزمانک ہما شر انت کہ آئی ءِ کردار آزات بہ بیت۔ بلے باز وھد ءَ ما گندیں مئے نبشتہ کار وتی ہیالانی پژدر ءَ ایشرا چیر ترینی، آ وتی ہیال ءَ آئی سرا موشی، آئی ءِ کارست ہیال ءِ گوما چیر ترینی۔ اے بابت ءَ تو چیزے دیستہ، تو اے چیز مارتہ کہ واقعی بلوچ ءِ قصہ کار ہمے کار ءَ کنگ ءَ انت، نوکیں قصہ ءِ گپ ءَ؟ اچھا، اے گپ تئی راست ایں، چونکہ ما پیسرا گوشتگ کہ جیڑہ مئے کرا قصہ ءِ حوالہ، اسپیشلی فکشن ءِ حوالہ، مستریں جیڑہ ہمیش کہ فکشن ءِ سرا تنیگتا مئے شریں نقد نہ بوتا اور ہمے فکشن کہ آئی سرا آرٹ ءِ سرا کار نہ بوتا۔ بلے بلوچی ءِ توکا ما اگاں بچاراں، بلوچی افسانہ ءَ مثال گپ ءَ ما مزنیں ناماں توکا بچاراں، منیر پادری ءَ بچاراں، ما پرواز صاحب ءَ بچاراں، یا کہ ما ایندگہ نوکیں دور ءِ دگہ ورنا بچاراں، گڑا اے چیز مارا گندگ ءَ کیت انت کہ صبا دشتیاری صاحب ایں یا حفیظ حسن آبادی ایں، و دگہ بازیں نام ہستاں۔ اے گندگ ءَ کیت انت کہ یک زمانگے بوتگ کہ مردماں وتی پولیٹیکل ایشوزاناں، چاگردی ایشوزاناں، افسانہ و قصہ ءِ دروشم ءَ آرگ ءِ یک جہدے، شعوری جہدے کتگ۔ تو گوشت کنے کہ مئے اے دور ءَ افسانہ مقصدیت ءِ آماچ بوتگ۔ گڑا اودا ما دیست کناں۔ شرابی بہ بی، بے وفا بہ بی، عطا اللہ کاشانی کہ انور شاہ کاشانی افسانہ، اپنی نام پر افسانہ بی۔ آ افسانہ چارے، مرچی افسانہ چارے تو مزنیں پاندے برتا۔ مطلب، آ افسانہ توکا تو بے وفا تو کہ خط لکھنے اور دنیا مردمارا، او گوشنے کہ ما تو واسطہ کتا ما۔ تو معاشرہ اپنا افسانے بنیادی تاریخ ءِ سرا ما گوشت کنیں، بلے شریں افسانے گوشت نہ کنیں۔ تو آ سفر ءَ چارے، تو اے سفر ءَ یک مزنیں پندے برتا، و نی بلوچی مان اے سفر ءَ۔ کہ مرچی کہ افسانہ آزمانک لکھگ بئیگ ءَ، بلوچی آزمانک ءَ وتی دائرہ سرجم کتا۔ اے دائرہ ءِ توکا بیانی آزمانک ہم ہستیں، علامتی آزمانک ہم ہستیں، و ایشی ءِ رجحانات ءِ توکا کسے ترقی پسند کمے سماجی حقیقت نگاری ءِ حساب ءَ تو چارے کہ ہما حقیقتے بیتا تو پیش کتا، جدیدیت ءِ رجحانات ایشی توکا ہستاں، وجودیت ہم ہستاں، نفسیاتی، اے درستیں چیز ہستیں ایشی توکا۔ اصل ءَ بلوچی آزمانک ءَ را یک مزنیں مردمے درکار انت۔ انچو کہ ہر فنے بہ بیت، آئی ءَ را مزن کن ہما مزن مردم۔ انو بنگپ چی اے کار نہ داریت۔ اگاں ما گوشیں کسے اے ترقی پسند تحریک ءِ چی بنگپ ءِ ایشی ءِ توکا کسے دگہ گپ گوشگ بیت کت نہ کنت، بیت کت کنت۔ فیض احمد فیض ءَ ہمے ترقی پسند تحریک ءِ بنیاد ءَ بلاہیں شاعری کتگ۔ ہمے وڑ ءَ ما گوشیں کسے مذہبی شعر لکھگ ءَ مزن بیت۔ علامہ اقبال مزنیں شاعر۔ آئی ءِ بوگ ءِ، آئی ءِ موضوعات، آئی ءِ خیالات، آئی ءِ فلسفہ مذہب ءِ کر ءُ برا چکر نہ انت، بلے آئی ءِ توکا آئی ءِ فنکاری پیش داشتہ۔ ہمے وڑا دنیا ءِ توکا ما سیاسی ناولاں بچاریں، ما تنہائی، ما ایوکی ءِ 100 سال ءَ بچاریں کہ گیبریل گارشیا مارکیز ءَ یک سیاسی پژدرے ءَ نبشتہ کتا، یا زوال ءَ بچاریں، البیئر کامو، آئی پشت ہم یک سیاسی پژدرے ہا، طاعون، طاعون کستی پلیگ، آئی ءِ توکا ہم سیاسی پژدر ہست انت۔ سیاسی آزمانک لکھتا، بلے چونکہ مزنیں فنکار بوتگاں، ازمکار آہانی ازم مزن بیتا، آہاں شری وڑے پژدر کتا۔ ہمے وڑا یولیسس یک نفسیاتی کسے پژدر ءَ تو چارئے، چونکہ جیمس جوائس ءِ جند مزنیں مردمے بیتا، تو آئی ءَ کسے ہمے نفسیاتی موضوع ءَ ہم کسے کجا برتا رسینتا۔ نی موضوع ءَ اے چیز کار نہ داراں۔ اصل چیز ایش انت کہ تئی ہما کہ رائٹر انت، ہما کہ ازمکار انت، آ چنچو مزن انت۔ او ہما کسے چیزاں مزن کت کنت۔ تو ما کسے بلوچی ءَ را افسانہ شری سرا نبشتہ کنگ، من ہمے زاناں کہ شری سرا نبشتہ کنگ نہ بیتا۔ آزمانک ہم اتہا، مثلاً ما چیخوف ءِ نام ءَ بگیں، آئی ءَ 1000 آزمانک نبشتہ کتا۔ مئے یک مردمے کسے 200 ءَ گیشتر آزمانک نہ، گیشتریں مردمانی 10 ءُ 20 ءَ۔ 10 ءُ داں کہ تئی توکا، تئی گورا یک کوانٹٹی نہ، تئی کوالٹی درت نہ کنت۔ تو من گوشاں کسے ہنی بلوچ ءِ آزمانک لوٹ ہمیش انت کہ مردم بلکھ انت۔ اور لکھگ ءِ واسطہ لازم ضروری ہے کہ آ آزمانک ءِ تکنیک ءَ، آزمانک ءِ رہبند ءَ شری سرا وان، بسک انت و نبشتہ بکنن دور بدیاں۔ آ اے چیزا مچاراں کہ ایشی توکا چی ہست، چی نیست، یا منی اے سفر کجا روگے۔ بس بلکی دور بداں، منیر بادینی نام ءَ چا گرے۔ منیر بادینی اگہ یک ناولے بلکتیں اور وتی گپا را ہلاس بکتیں، گڑا مئے کرا گپ جن نہ بیتگا۔ منیر ءَ 100 ناول لکھتا، نوں ما ضرور آئی ءَ ڈسکس کنتگ۔ آئی ءِ شری ءَ ہم درگیجیں، آئی ءِ ہرابی ءَ ہم درگیجیں۔ ہمے وڑا دانکہ تئی کرا کوانٹٹی حساب ءَ نبشتہ کنگ نہ بیت، گڑا آئی آزمانک ءِ سفر مارا دلجم نہ کن، بلے ایشی واسطہ یک چیزے ضروری ہے کہ ما تکنیک ءَ، آزمانک نبشتہ کنگ ءِ تکنیک ءَ ضرور کار بکنیں۔ یکے تخلیق ہے، تو ما تخلیق کاری ءَ ما آزمانک ءِ چونیں جیڑہانی آماچ ایں، اے بابت ءَ ما دوئی کہ مردم کہ ما جست کتاں، تران کنوکاں وتی ہیال و لیکہ درشان کتاں، بلوچی ءِ آزمانک و کسہ ءِ گدار ءِ بابت ءَ۔ و دیمتری پروگرام ہم ہستاں، مرچی جمعہ ءِ روچ ایں، وہد ءِ کمی ایں، دیمتری پروگرام ہم، شما گوشداروکاں گوں دزبندی کہ دیمتری پروگرام ءِ واسطہ بہ جنت و اے پروگرام ہم ہمدا چہ آسر ہسٹری میکر بلوچی۔